نحاز جنرال تግራይ ሽልማት ከም ዝተበርከተሎም ዝገልጽ ሓበሬታ ዝብስልጣን ዝሓዘት ነፋሪት ከም ዝወደቐት ዝጥምት ጸብጻብ ማዕቀብ አሜሪካ ብላዕሊ ስርዓት ብልጽግና ዝምልከት ተሕዝቶን ካልኦት ጸብጻባትን ሒዝናልኩም መጽና ኣለና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ንኽትከታተሉና ብኽብር ብምዕዳም ናብ ዝርዝሮም ኣቢልና جنرال تግራይ ሽልማት ተበርኪትሎም ኣብ ጥር 15 ውሳነ ላዕሊ ኮር ካብ ዝተቃወሙ ጀነራላት ኣብ ራያ ሽልማት ተበርኪትሎም ኣሎም ዝኽሪ መዓል ሰማዕታት እንትነኽብር ንፖለቲካዊ ፍልልያትና ሰላማዊ መፍትሕ ነጺርና ብሄራዊ ረብሓታትና ኣብ ዘረጋግጹ ተግባራት ብሓድነት ረቢብና ዓላማታት ጀጋኑ ሰማዕታት ኣብ ሽቶም ንምብጻሕ ቃልና ክነሐድስ ይግባእ ዝብል መልእኽቲ ኣብ ዝሓለፈሉ ዝኽሪ መዓልቲ ሰማዕታት ትማሊ ኣብ ጨርጨር ዝተኸበረ ኮይኑ እቶም ንውሳነ ላዕሊ ኮር ዝተቃወሙ ጀነራላት ኣብቲ መድረኽ رخيبهم يام جنرال نقوس ولد جبريل ولقام كوميشنر هافتو ميشيل جنرال جبريهان ساباته ودعواتم جنرال برهبراخي ودرايا جنرال قعش جبرم جنرال كبد فغارو مسزبهم نزوجونو جاغانو جنرالات هزبرايا قبو كبرهيبو آقاش وملزبل اتيز رخبنا حبريسام الزون تاريخ ونز السنديو لعلكور داو عبي تقراي زفاتورو كبير كلولاو كامزلو خوينم زوم جاغان جنرالات دما اسراويتنا يزخون يخونو دباو لأختو زي حنقات نتاتكال خونلو بنفال مسترير قوامم زصنعو يوم تباهيللم حزب رايا دما بعل خبيرو بحلاو كدان دريبو بيد محدار زوادو بتግራይ አይታፍቱ ኪሮስ አቢሉ ዘማዓርጎም ኮይኑ حزب رايا ذهبنا ክብር ድማ ነመስገን ሓዝውን ኣብ ህዝባው قوامنا ኮይና ክንተግህና ድማ ኢሎም ኣለው እቶም ጀነራላት ካሊ ኣብቱ መድረኽ ዝተረኸበ ሓላፊ ቢሮ ጸጥታ ግዛው መምሕዳር ትግራይ ጀነራል ፍሳህ ኪዳኑ ፍሳህ ማንጁስ መደር ኣብ ዘስማዓሉ ግዜ ዝነበዓ ኮይኑ ንብዙሓት ዘገረመ ኮይነሎም ኣቀዲማ ኣብ ዝተፈላለዩ ካብታት ዓሪፉ ዝነበረ عصمت جگان سماعتات بملعلا بكتما چرچر عبد دركب مكان مقابر سماعتات شلا مرب بكبري كعرف تقبر خوين بسنة سرعات منبار حقف عنبوان كالوت مدلوات نقاطليم حلافي بيرو سلام نتسطان تግራይ جنرال فسا كيدانو فسا مانجوس شعو ابزوس معذربات امبل زخر معال سماعتات انتنا خبر بوليتيكاو فللياتنا نزتن سلاماو ميتن بمحداق بهراو ربحاتاتنا بنرغاغطولم عبيت ጉዳያት በሐድነት በመክላስ ሐድር جگان سماعتات بشتن مبتح قالنا كنا حدث قبا كبلي تزاريبهم انتخونا نزربان عبت مدرخ نزرين بعاتن جنرال فسا كيدان زقوام زلو تقاروم جنرال فسا مانجوس حاده كابتوم من محدار بحيل برتك فرس زفقود عزازتي سراوتيوم بوليتيكا تقراي كاب سلاماو قال سواتيون عب ناي برتك قال سكاتو العلقدة تتاويتيوم حزدا بخمي امونغو تقارو تسحب قاتاقتو يبلان بوليتيكانا بسلطنن بسلامون منقدي كنفتحو قالنا يبل زبلحتو يبقسل اللهم صلال سبيل محابرة مراب تقراي ناب كلن امباستات اسلاميك ريبابليك هاجرات عرب مالتون عربي امارات تركي سعود عرب دبداب بحطو دقاف محتاته فليتهم صلال سبيل محابرة مراب تقراي تمال سنة شمن تخلتشن 10 عام تمرت ابزوركو حد دبداب امباستات اسلاميك ريبابليك هاجرات عرب تمزابلتنا مربوتهم كملسهم اب العالم منقسي اثيوبيا وانتاوي صلوه مكعرفون كرغفون حاتيتولم هاجرات عرب حضر النجاشي كتخبران مرخاص حضرتات النجاشي توتو تبلان كتحجزان يجباز بلطلال تمزابلتي دقال نجاشي نمربوتهم كملص بمحجاز تاريخ ولدخنن تاريخ كنن حدثا كبل تلابيلام ابعدنا معرب تግራይ زرمطراي نزفصمو دقانوسيو ህፃናትን አረጋውያንን ሓዊሶም ሲቪላትን ዝጨፍጨፉ ብረት ብዛዓጥቃ ሰባል በነፈርት ጥሜትን ጸተው ዓመፅን ተጠቂሞም ሓበራዊ መቅጻዓት ህዝቢን ዝሳለጡ ስምምዕ ፕሪቶሪያን ዝተሓሱ ሓይልታት ሓድራል ነጃሺ የኽብርን የድንቅን የትብላ ሃገራት ዓረብ አጭቆኖም መዊለኖም ዘርየን زبلت مغلصي زخونه يكون ዲፕሎማሲያው ቃል ወይ መጻይ ኢንቨስትመንት ነዚ ጥልመት ዙይ ነፃ ከገብረ ይኽልኒው መንግስቱም ኮነይላ በጎጎይ ሰልፍ ታሪክ ስለፍ መሪጹ ኮነይሉ ምንት ወልደታት ጽባህ ክባሃል ግን እርማት ክገብረሉ ዕድል አለይሎም እቲ ጥልመት ኣብ ምጽናት ዓሌት ደቂ አልነጃሽ ጥራይ ዘይኮነስ ነቲ ቅዱስ እስላማዊ ትውፊት ንምርኻስ ኣብ ዝተሳለጠ ርኹስ ወፍሪ ተሓበርቲኹም ክብል እቲ ደብዳቤ ወቂሶሎም ብኻሊ ወገን መትታው ኢቲኬቲንግ አገልግሎት ትራንስፖርት ዝተቃወሙ ገና
በጻሕትን ሶማያ መኻይንን መጓዓዝያ ህዝቢ መቐለ ስራሕ ደው ናይ ምባል ኣድማ የካይደሎም ኣገልግሎት ቲኬቲንግ ቴክኖሎጂ ምጅማሩ ሰነ 8 2017 ዓ.ም ዓላው ቢሮ መጓዓዝያ ብላዕሊ ሕጊ ዘይኽበሩ ወነንቲ ተሽከርከርቲ መጓዓዝያ ህዝቢ ስጉምቲ ክወስድ ኢልዮም ደረጃ ዝሓለወ ኣገልግሎት ዝህብ ማእኸል ምውፋር መኻይን ኣብ ዘየለሉ ሕፅረት ነዳዲ ዓይኒ ኣብ ዘፍጠጠሉ ታሪፍ መጓዓዝያ ኣብ ዘይተመዓራረየሉ ቲኬቲንግ ቴክኖሎጂ ኣገልግሎ ማለት ኣይልክዕን ኢሎም ኣለው ኣገልገልቲ ትማሊ ሰነ 8 2017 ዓ.ም ኣብ መቐለ ዝጀመረ ስራሕ ደው ናይ ምባል ኣድማ ለሙን ከም ዝቐጸለ ዝግለጽ ዘሎም لعلوت حلف تسافر من باراس تنقرلا نايوغ هليكوبتر فيدرال كم استحمششت تحبير لهم أتوقع حالتات فانو تمالي شمنت سنة خلتشان 17 عام تمرت أبي كواب غورغورا غوندر لعلوت حلف تسافر من باراس تنقرلا نايوغ هليكوبتر فيدرال كم زود قيز قلق ظلام اتين موداق زا نايوغ هليكوبتر ملكيتو تمالي ماسيو أبي معقنا زينا إيتيوبيا زقا وحزم شي زينا نتنكي موداق زملكت استفلالي ريتو تاتوكواي وهاب انتهالوهم حالتات فانو بتسأر نفرتي كم زوق عوايو زرب زلام بوغن سراوت إثيوبيا نزتنكتي حدقا يتار كمزلو يقل زلو خوينم آبتان فاريت زنور سبسلطان زحاوسو تسافرتي بزيكا قليل قدات كبيد قدات كم زيوت حمون شعو كاب هوسبيتال كوچ كم سقبرن زحابش استبهال ميديا ماخل حقر تبجبالام آبتا هليكوبتر نافقوي بايت فيدريشن اغنيوت شاقر حويسوم مكتل قدماء منيستر تمسقن طرونا كم زنوريو زيقل زلام بخالي زينا ممحدار ترامب إثيوبيا تركبن 36 هاقرات قراغو زخ قبر حساب كمزلوم رويترسن واشنطن بوستن زرعي وشتاو سند كفل قدات وطاي املاخيتولام ازي ماركو روبيوس فرمولون ديبلومات استدالو سند زرزرتن قراغو زخ قبرلن استحسب هاقرات زحز خوينم تناقرات كابت قران موتا خقبرو زقبا متعراي زحز مخاني تحبير زولام السند زيغاتاتن بامريكا نخياتو ملو ويكفل قراغ قبرلن زقبا هاقرات بمنتار زلون تقمات بمقمات زقرا قبراو قرم مخانو تنهاقرات كمالو زقبا معكنتاتن متعرياتن كجبرام كل تورح كم زوهابن يتكس اتياب موداتا زحلف سومنا بدبلوماسياتات استزرق حسند كفلي قداتو تايم ابوش تسلسا معلتات نتي استقمت معكنتاتن قديتاتاتن انتزي مالين ملوي كفيلاو قدا مقشا كجبرلن زخل 36 صخفتا زل على هاقرات على ليلو كبل ريتورس تبزيبالام اتي بكفل قداتو تا امريكا سدالو سند زرزر زيغاتاتن ملوي كفيلاو قدا مقشا كجبرلن زخل 36 هاقرات كويني بحويسوتن 25 هاقرات أو أفريكان زركبا أب زحلف قنبت بريزيدانت ترامب دحننت هاقورن هزبن محلاو بزبل أب العلي إرترا سودان سوماليا نزبلا شوعات هاقرات أفريكا زركبن 10 هاقرات قرام قشا كم زقبري زكاريم كاب شدشت قرابتي هاقرات إثيوبيا تنسلس أبتي زحلف قرا زاتوا خوينن إثيوبيا بزي حزي قريب زولو سند كفل قداتو تاي سفير علام ازي سند زي دحرك لتوارح قبراو كخون تثبيت قبر ازي سند قبراو تخوينم كلهم زيغاتات قرن افريكا اب امريكا كياتو كغديام كاب غرابت هاغرات اثيوبيا كينيا تراي كاب زغران تاكت كاونيا اب 25 هاغرات افريكا زتقالل غدام كاتو ازغرب حساب هاغرات افريكا جيبوتي دبوب سودان جبتي يوغاندا تانزانيا نيجيريا يركبن اتسند بزعواتن زيغاتاتن اب امريكا كياتو كولكالو زنغرلن زول هاغرات مخنياتات زرجيرولا كابزيوم اتن هاغرات منن زيغاتات نمللاي زخل زتامامن سندات كقربا بقعات كم زو حدنن كم زي تحابران كمون دحننت باسبورتن زتحاتت مخانو كم مخنياتات تطقيسولا غلاغرات ونتهم كاب امريكا كوچو سازو زيغاتاتن مچو كنتات اب مفتار متحوار كم زي بلن كغلص انكلو غلين دما زيغاتاتن لعل استفقدلهم غزا فيزا زصون حب مخانو نخغرا مخنيات كوين ليبل زيغاتاتن هاغرات اب امريكا بستفصم غبر شبراوي تغبارات كم ساتفو وي دما بصره سيماويانن صره امريكاويانن طفتات كم ساتفو ونت سند يغلጽ يخون برز مخنات اغران كلن هاغرات كم زي ملكتنن ككم كنتاتن ساتفون زيغاتات كم زفلالت سند حبيرولام بريزيدانت ترامب داغم ناب سلطان كاب زمص اندحر غداي ميغريشنن قدامنت كواب صنح خوينم ناب وايت هاوس كاب زملس اندحر دمان ميغريشن زملكت بزحو سنتات كتغبر جميرولام ابز حلفا رح بامريكان دركب سندات زي بلوم سدتنياتات نمحاز نمسارن مسغاغون وفري ككايد صنحيو نزي تغبار زي نقفيتان حيال تقامن كوان
እንተነበረም ኣብ ውሳኔኦም ደው ኢሎም ኣሎም ትራምፕ ብዘይካቲ ስደተኛታት ካብ ኣሜሪካን መስጓጉዝ ወሰዶ ሰጎምታት ኣብ መወዳታ ዝሓለፈ ጉንበት ኣብ ልዕሊ ዜጋታት 12 ሃገራት እግድ ኣንቢሮሎም እዚ ድማ ካብ 1 ሰነ 2017 ዓመተ ምህረት ጀሚሩ ግብራዊ ከም ዝኾነ ይዝፍለጥ ከፍለ ጉዳያት ወፃኢ ኣሜሪካን ዝገዳ ዜጋታት ዝተፈላለዩ ሃገራት ናብ ኣሜሪካ ክሰፍሕ ዜጋታት ተወሳኽቲ 36 ሃገራት ናብ ኣሜሪካ ከያቱ ከግድውን ሓሳብ ኣቕሪቦሎም ኣብ ኢራን ሓደ ላዕለ ወታደራዊ ሓላፊ ድሕሪ ምቕታል ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ሓድሽ መጥቃዕቲ ኣየር ጀሚራ ክልተን ሃገራት ካብ ዓርቢ ጀሚረን ናብ ግጭት ካብ ዘምርሓ ኢራን ብውሕዱ 224 ሰባት ከም ዝሞቱ ክግለጽ እንከሎ ኣብ እስራኤል 20 ሰባት ከም ዝተቐተሉ ዛጊድ ብዘሎ ሓበሬታ ተፈሊጦሎም ቁጥር ብደብዳቤ ኢራን ዝሞቱ እስራኤላውያን 19 በጽሑ ኢራን 900 ሰላማውያን ሰባት ዝርከብዎም 240 ሰባት ከም ዝተቐተሉ ገሊጻላ ፕሬዝዳንት ኣሜሪካ ትራምፕ ንላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ خامنئي ንምቕታል እስራኤል ዝሓንጽጽ ተውጥን ከም ዝነጸጎ ሰለስተ ሰበስልጣን ኣሜሪካን CBS ኒውስ ገሊጾም ኣሎም ሓደ በዓል ስልጣን ትራምፕ ንቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ምቕታል ካማኒ ጽቡቕ ሓሳብ ከም ዘይኮነ ከም ዝገለጸሉ ይሕብር እቲ ፕሬዝዳንት በዓሉ ግን ብዛዕባ እዚ ጉዳይ ብግልጽ ሩጭ ይሃበን እታ በመንጎ ትራምፕ ኔታንያሁ ዝተኻየደ ዝርብ እስራኤል ብዓርቢ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ድሕሪ ምጅማራ ከም ዝተገበረ ይንገር ናብ ሎማ ኣብ ዘውግሕ ለይቲ ኢራን ኣብ ዝተፈላለዩ ከተማታት እስራኤል ብዝፈጸመቶ መጥቃዕቲ 5 እስራኤላውያን ከም ዝተቆተሉ ሃገራዊ ኣገልግሎት ዋና ሓደጋ እስራኤል ኣፍሊጦሎም እዘን ክልተን ሃገራት ካብ ዓርቢ ጀሚረን ሕድሕደን ክተቃቃዕ ካብ ዝጅምራ ዝተቆተሉ እስራኤላውያን ብውሕዱ 20 ከም ዝበጽሑ ክፍለጥ ተኻይሉ ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ሓያል ምሳይላት ክተኩሳ ኣብቲ ቦታ ዝርከቡ ጋዜጠኛታት ቢቢሲ እቲ መጥቃዕቲ ክሳዕ ሕዚ ካብ ዝተኻየደ ዝሓየለ ከም ዝመስል ገሊጾም ብመጥቃዕቲ ኢራን ብውሕዱ 4 ሰባት ክሞቱን ከሎ 10ታት ብኸቢድን ብፎኩስን ተወቂዖምን ኣብ ሆስፒታል ኣቸማሎም እቲ መጥቃዕትን መብዛሕትን ከተማታት እስራኤል ዝዓለመ እዩ ነይሩ ኣብ ተልአቪቭ ሃይፋን ጥራሕ 37 ተወቂዖም ሆስፒታል ኣቸም ከም ዘለው ተገሊጾም እስራኤል ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ብምፍጻም ንሓደ ላዕለዋይ ሓላፊ ወታደራዊ ስለ ኢራን ድሕሪ ምቕታል እያ ኢራን ከም ግብረ መልሲ ናብ ሓያል ከተማታት እስራኤል መጥቃዕታት ሚሳኤል ፈጺማ ዘላ ፕሬዝዳንት ትራምፕ ኢራንን እስራኤልን ኣብ ሓደ ስምምዕ ክበጽሓ ብምትስፋው ሓደ ግዜ ሃገራት ንሓድሕደን ናብ ውግእካትዋ ንብር ምዃን ተዛሪቦም ብዘይካዚ እስራኤል ንላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ካማኒ ንምቕንጻል ዝቐረበ መደብ እስራኤል ትራምፕ ከም ዝነጸጎ ገለ ማዕኸና ዜና ኣሜሪካ ቃሊሕና ኣለዋ ሓይሊ ኣየር እስራኤል ብ12 ሰና ብልዕሊ ኢራን ኣብ ዘካየዶ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ሓያል ወታደራውን መራሕትን ተመራመርትን ተቐቲሎም እዮም እቲ ማዕበላዊ ደብዳባት ናብ ትካላት ኒውክለርን ወታደራዊ ዕላማታትን ዘነጻጸረ ምዃን እስራኤል ትገልጽ እስራኤል ብዝፈጸመቶም መጥቃዕቲ 70 ሰባት እዮም ተቐቲሎም ካብዚኣቶም ቶም ቀንዲ ላዕለዎት ወታደራውያንን ኣዘዝቲ ሰራዊትን ተመራመርትን ምዃኖም ኢራን ትገልጽ